شتى الصور أحب الوفي الأمين الأغر. حضرت عبداللہ ابن خبیب رضی اللہ تعالی عنہ مہاک نہ روایت تو بنے بہ مہاک نہ ہائے بہ اہنگ اما نون کن نہ چوری گئی متم امسوں یام نہ ممی گئی متم سدا ایکوئی نبی علیہ الصلوۃ والسلام سی تھی بہ تھوگا امے بہ ایکوئی نہ نبی علیہ الصلوۃ والسلام سی پھنگ نہ رے بہ ایکوئی گا نبی گا حضور صلی اللہ علیہ وسلم سی گا حضور گا ایکوئی گا پھنگ نہ بہ متم دہ حضور گی مناک یو جن بہ گا حضور نہ ہاری بسی ہائی یو سنے بہ ایکوئی نہ ارس توئی کری نو ہائی گا دوری بسی ادی متم دہ حضور صلی اللہ علیہ وسلم نہ ہدوک پیرم می قل ہو اللہ احد قل اعوذ برب الفلق امسوں قل اعوذ برب الناس سی سون گدا بنی سی سولو سنے بہ ایوک امسوں نو تھن دہ اہم لک کھک تنگ سولو پوسک خودنگ مک کی دمکتا سی گی سورت اہم سنا کافی اوہن گھر بنی نہاک نہ پام بہ امسوں پام دبا جتنا اوہن نگ پوسک خودنگ مک ادو ادو سی گی سورت اہم سنا کافی انف اویر بنی سنے بہ حدیث مد لائی کرینا ہر پوسک خودنگ مک کی ایگوند اکائی بنو آئی تب اوئی بہ پوسک خودنگ مک تگی حفاظت تو نبا سور اخلاص امسوں سور فلک سور ناس سیگی سورت اہم سی ایوک نون تھن اہم لک کھکتن سون با ادوی تارگا دی اللہ تعالیٰ نا اینگون دا اکائی با لاکھ کدب پسا خودی مکتے گی حفاظت تو بیگنے با سیگی سی اصل سورت سی سور اخلاص امسوں سور فلک سور ناس سیگی سورت اہم سیگی توان توانت با فضیلت میں مملائی با غسی اینا کھنجری بسینا سمدکا کی سور اخلاص سی سیگی آرتھا امسوں سی کی تفسیر نترگس جو بھی کھر کھجی گیان تاب یا پوسک تو ما کھنگمین نبا ادوگا سور اخلاص کی فضیلت جو اللہ نا ایکوئی نا سور اخلاص سی سیزن نبا متم دا کری کانا با پھنگانی دنیا امسوں آخرت دا سی کی نئی نبا کی وخل ادو بو سور اخلاص کی فضیلت دنیا دا سو کانا گا دا با آخرت کی دمکتا سو اللہ نا انام امسوں اکرام پھنگی با میام سی نئی نرو با متم دا ngasi na phob eng mangam khidre ba to ke matik fazilat wang ba gi sang se aduna ta sing na makki wena adu gi surat ahum du gi manung da suri ikhlas sune ba sigi surat ahum se ikhoina ayuk nong tin se lep tabi ahum lak khaktang son ba da karim akai ba leite awa ba karim leite adu ahum lak khak chon ba adu adu targa de allah taala na posa khuding makte kafi oiragani aduga ai khoi gi awaba nungai taba asuk pa anang ba yau ga da bo posa khuding makte gi su allah taala na hifazat to bi gane haying insha allah sukso shoi dan me sore ikhlas ki tarjuma ke sath ta kari kari kana bano adu ikhoina nai na batar insha allah.